اج بالکل خاموشی خاموشی لگنی ہے، کیونکہ سائیڈ والاں کونی نا، اور اس سائیڈ اپر جناب چھت جڑا کم جڑا نا، او کنٹینیو ہے۔ اور میرا سائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں دیکھنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ اس ویلے موجود ہاں رٹھوا ہریام برج آلی روڈ پر، اور ڈیٹ تساں کی پتا کہ اج ہے 6 اگست اور دن ہے جمعرات نا، اور اس ہمارا سیکنڈ ولاگ تکی رہے ہو، اور اس ولاگ نے اندر تساں نال شیئر کرساں میرپور سائیڈ پر کمے نی کیا اپڈیٹ ہے، اس تو بعد اسفالٹ نی کیا اپڈیٹ ہے، اور انشاءاللہ کوشش کرساں کہ تساں کی لے کے جاساں کنکریٹ پلانٹ پر، بالکل جناب سائٹ آفس FWO، اور ادھر نی کیا ایکٹیویٹی ہے، اے بھی اج نے ولاگ تساں کی دساں۔ تے اچھا، ہن سٹارٹ کر رہے ہیں اج نا خوبصورت جا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ سٹارٹنگ نا سب ویو تکنے پے ہو، اور کل جس طرح کہ دسیا سی کہ سائیڈ اپروں سیکریفائی کری چھوڑی ہے ساری روڈ۔ سائیڈ والا نے کم جڑا ہوا ہے، وہ تساں کی دسیا سی کہ کمپلیٹ ہوئی چکیا ہوا ہے، اور اس ویلے جڑا مین کم ہے نا، وہ چھتاں نا ہے، یا دوسرے نمبر پر روڈ جڑا نا، اس کی لیول کرن لگے ہوئے ہیں۔ جس جگہ پر زیادہ خراب ہے، اتھا کمپلیٹ گڑا پایا نے، اور جدھروں ٹھیک ہے، ادھروں سیکریفائی کیتا۔ اور اس سائیڈ پر چھت جڑا نا، وہ اس سائیڈ تک تقریباً بنتیا ہوا ہے، اور ادھر جناب اس جگہ پر اس ویلے چھت نا کم کنٹینیو ہے۔ سائیڈ وال بنانے پے، اور ادھر پائپاں نی تکو جناب شیپ۔ تکی سکنے ہو کتنی محنت نال کم کری رہے ہیں ہر چیزا کی، حالانکہ یہ کٹے ہوئے سن، لیکن پھر بھی انہاں نیاں جڑیاں گلائیاں نا، انہاں کی بالکل بیلنس کرن لگے ہوئے نے، اور رگڑائی نال تساں تکو لگے بالکل لیول کرن لگے نے۔ اور اس تو بعد پھر انہاں نے اوپر ٹیپنگ ہونی ہے، اور پھر اس کی جڑا چھت ہے نا، اس نے وچ لانے نے۔ اور کیونکہ پانی جتنا بھی ہے نا، وہ انہاں پائپاں نے ذریعے جڑا ہے، وہ نالیاں نے اندر جاسی۔ سائیڈ جڑا تساں تکی ہے نا، بالکل بند ہے، اور ٹاپ نے اوپر جڑا نا، اے پائپ لانے نے۔ اولا ویو تساں تکیا ہوا ہے پارلی سائیڈ نا، ادھر بھی چھت نا کم کنٹینیو ہے، اور ادھروں اس سائیڈ پر بھی چھت جڑی ہے نا، وہ تقریباً تیار ہوئی گیا۔ ہن اس نی باہرلی سائیڈ پر شٹرنگ جڑی ہے نا، وہ لان لگے ہوئے ہیں۔ شٹرنگ پلیٹاں جڑیاں نا، وہ بھی ویلڈ کری چھوڑیاں نے نا، اور بالکل جتنا انہاں پورا حصہ تیار کیتا نا، وہ سارے نی جڑی ہے نا، وہ شٹرنگ باہرلی سائیڈ پر رکھی چھوڑی ہے، اور اس جگہ پر ہن شٹرنگ فٹ کرن لگے نے، کہ پہلا جڑا پیس ہے نا، وہ لان لگے۔ اس وقت آکھن لگے ہو کہ چھت نے وچ بھی کتنا ہیوی سریا جڑا ہوا ہے، وہ استعمال ہویا ہوا ہے۔ سائیڈ والا نا جڑا سریا ہوا ہے نا، وہ بھی اس نے نال کنیکٹ کیتا نے، اور اس نے ٹاپ اپر تکو کتنا زیادہ سریا لگا ہوا ہے۔ ویسے کہ ہونا نا سنگل لیئر خالی سریے نی پائی چھوڑو، لیکن تکو پورا جیہڑا نا او سٹیپ بنائی کے اور اس نے دو یا تین سٹیپ جیہڑے بیس بنائی ہے اور اس نے اندر فیر کنکریٹ ہوسی۔ اور اس سائیڈ پر کل گیڑا پائی کے مڑی کے اس نے پر رولر وغیرہ جیہڑا نا او سارا ماریا سی، اور اج رولر وی جیہڑا ہے او اسلام گڑھ سائیڈ پر گیا ہوا ہے، اور اس تو بعد جیہڑا بڑا جیہڑا سی نا لوڈر، او وی اس سائیڈ پر ہے، کیونکہ بیلنسنگ جیہڑی ہے اس سائیڈ پر اج کرن لگے ہوئے ہیں، کیونکہ اس سائیڈ پر جیہڑا نا تقریباً کم جیہڑا نا او فائنل کری گئے۔ باقی جیہڑا رہنا کم ہے نا او مڑی کے فیر اس سائیڈ پر لئی جاسن۔ بہرحال اج جیہڑا نا انہاں اسلام گڑھ سائیڈ پر کم کرنا ہے۔ اچھا، ہن مزید اگے جلنے آں اور تکنے آں کہ ادھر کیا اپڈیٹ ہے۔ اج بالکل خاموشی خاموشی لگنی ہے، کیونکہ سائیڈ والا کونی نا، اور اس سائیڈ پر جناب چھت جیہڑا کم جیہڑا نا او کنٹینیو ہے۔ اس جگہ چ چھت نی شٹرنگ جیہڑی ہے نا، او لگن لگی ہوئی ہے۔ اس جگہ پر تساں تکیا نا سریا مکمل کیتے نے۔ یہ ہن تساں تکی لو کہ تیسری جگہ پر کم جیہڑا وا کنٹینیو ہے۔ دو چھتاں اس سائیڈ پر تیار ہوئی رہیاں، اور تیسری چھت نا جیہڑا نا شٹرنگ پروسیس ہے، او اس جگہ پر ہوئی رہیا ہے۔ اس تو بعد یہ سریا ایریا سارا انہاں آندے آ ہے، اور جیسے ہی اس نا چھت جیہڑا نا یہ بیس لائی چھوڑی ہے، اس نے اوپر ہن شیٹاں لاسن، یا بلکہ شیٹاں بھی لئی کے آنن پیا۔ دیکھو، شیٹاں لائی کے مڑی کے اس نے اوپر فیر سریے نا پروسیس نشان لائی کے نا، تے اس نا چھت بھی جیہڑا نا یہ بننا شروع کری دیسن، یعنی کہ تیسری چھت جیہڑی ہے نا، او اس ویلے تک کنٹینیو ہے، اور انشاءاللہ بہت جلد جیہڑا چھتاں نا کم ہے نا، یہ بھی فائنل ہوئی جاسی انشاءاللہ۔ شیٹاں جیہڑیاں نا او آندیاں نے، اور اس سائیڈ پر جیہڑا گڑا جیہڑا پیا نا، اس نا بھی ہن ٹیسٹ کرنے واسطے تکن لگے لیبارٹری آلے۔ اج فیر جناب اپنا کم کنٹینیو کیتے ہوئے۔ یہ بڑے سینسیٹیو جے کم ہونے نے، اس نے پر ہن اساں کوئی تبصرہ نہ کرنے۔ اور اس سائیڈ پر مٹی آندی ہے نے۔ یہ تو مٹی نا ڈمپر آئی گیا اس سائیڈ پر۔ جی جناب، ادھر مٹی لینی پئی ہے اور اے جیہڑی بیک ہے نا سائیڈ وال نی، اس کی فل کرسن۔ اے سائیڈ بالکل اوپن سی نا، اس سائیڈ پر اجے مزید جیہڑی فلنگ ہے نا، او انہاں کرنی ہے۔ اتھوں ساری ہن ایکسکیویٹر نال ساری چائی کے نا، اس سائیڈ وال نی، باہر آلی جیہڑی سائیڈ ہے، اس ساری کی فل کرسن، کیونکہ ادھر تساں تکن لگے ہو کافی زیادہ ڈونگھی ہے جگہ۔ اتنا ہمارے اتھا مٹی آئی ہے۔ اس سی جناب میرپور سائیڈ نی اپڈیٹ، چھت نا کم کنٹینیو ہے، اور اس تو علاوہ اج ادھر بالکل ویرانی جی لگنی پئی ہے، کیونکہ اگے شٹرنگ جیہڑی ہے نا، وہ ایکسکیویٹر نال اگے شفٹ کرنے ہونے سن، اور سائیڈ والاں نا جسلے کم ہونا سی، باقی سائیڈ پر شٹرنگ پلیٹاں جیہڑیاں نے اجے کافی زیادہ پئی ہیں، یہ دوبارہ جیہڑا نا اس ادھروں چاسن۔ اور اچھا، ہن جلنے آں۔ جس طرح کہ میں سٹارٹنگ ہی دسیا سی نا کہ جاساں انشاءاللہ تساں کی لے کے کنکریٹ پلانٹ پر، اور ادھر نی کیا ایکٹیویٹی ہے اس ویلے، کیا کچھ اتھے کم شم ہوئی رہے، یہ ساری اپڈیٹ تساں نال شیئر کرنے آں۔ اچھا، ہن پہنچنے آں جناب کنکریٹ پلانٹ، اور جانے تساں کی مشینری بھی دسنے آں کہ کس جگہ پر کھلتی ہے اس ویلے۔ اسفالٹ والی ساری مشینری اپنی جگہ پر ہی ہے، اور پوری کوشش ہے انہاں نی کہ جتنا جلدی مکمل ہوئی سکے روڈ نا کم، تے اس تو بعد پھر اسفالٹ پروسیس جیہڑا اس کی کنٹینیو کرن۔ اس تو اگے نی ساری اپڈیٹ اساں لاسٹ ولاگ ہی تکی سی نا، اور ہن جائی رہے ہیں اساں کی لئی کے کنکریٹ پلانٹ پر، بالکل جناب سائیڈ آفس FWO۔ اوہو، بہت زیادہ پانی کھلتیا پھر اج۔ یہ ہن بن مین پر لا گیا ہوا پانی، ادھروں پانی کٹی گیا، باقی اس سائیڈ پر ہن ڈرین بنسی نا، تو پھر یہ ٹھیک ہو جاسی۔ یہ سارا پانی جڑا نا، یہ اس نا ایگزٹ جڑا نا پھر ٹھیک ہو جاسی انشاءاللہ۔ یہ پانی بھی جڑا نا پورا یہ پلانٹ نی دیوارا نے نال کھلتے آ۔ منگلا ڈیم نا ویو تکو ہاں۔ اے جناب سائیڈ آفس، اے تساں کی ڈیم نا ویو تکانے، بڑا خوبصورت ویو اس جگہ پر نظر اچھنا ہے۔ اے دیکھو۔ اساں کی ٹینکی نظر آئی رہی ہے نا، کنکریٹ پلانٹ نی، اس نے بالکل اپوزٹ سائیڈ پر ہے۔ میں کہا اساں کی کھلی کے سارا ویو تکاں، بہت خوبصورت جا ویو۔ اور پانی جڑا نا بالکل بن نے کول پہنچنے والا ہے۔ اے ٹاپ اپر اے پلی ہے اور اے پانی آئی گیا وے، نہیں تے اتھوں کافی دور پانی ہونا سی، لیکن جس سپیڈ نال پانی اپ ہوئی رہیا نا، بہت جلد یہ سارا ایریا جڑا نا فل ہوئی جاسی۔ باقی یہ مڈل وچ جتنیاں جگہاں تساں نظر آئی رہیاں نا، یہ ساریاں بالکل چھپی جانیاں۔ اس جناب اس سائیڈ اپروں منگلا ڈیم نا خوبصورت جا ویو، اور سامنے ہی جناب اتھوں جڑی کس نا جڑا بن ہے نا، وہ بھی بالکل اساں کی نظر اچھنا ہوسی، پوری لائن جڑی ہے۔ اچھا، ہن جلنے آں کنکریٹ پلانٹ پر اور تکنے آں کہ ادھر کیا ایکٹیویٹی ہے اس ویلے۔ فائنلی ہن تساں اندر نا ویو تکنے پے ہو اور اس سائیڈ اپر چھت نا سریا جڑا ہے نا، او ہن تیار کرنے پے، کیاں کہ اس سائیڈ والاں جڑیاں نے او تاں فائنل ہن۔ اور سریے آلیاں ٹیماں جناب ایکٹیو ہوئی ہیں۔ ادھر شیپس بھی بنیاں پیاں اور ادھر کٹنگ ہوئی دی ہے۔ ہو گئے نے۔ کوئی دیہاڑے میں پلانٹا پر نہ اچھاں، پھر مکی ادھر بھی گلے جانے ہونے کہ تساں پلانٹ پر نہ اچھنے، اساں ادھر کم کرنے ہونے آں۔ میں کہا چلو اج پلانٹا نا ویو تکی لینے آں۔ اس سائیڈ پر شٹرنگ پلیٹاں بھی لین لگیاں نے۔ اگے جلی کے تساں کی ویو تکانے آں ادھر نا، جڑا راتی ادھروں لوڈ کیتا سی نا بڑا ٹرالا، اس نے اپروں لوڈر نی مدد نال پلیٹاں لانے پے۔ اور ادھر کنکریٹ مکسچر بھی جناب بالکل سٹارٹ کری کے ریڈی کیتے نے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ یہ جناب ایکٹیویٹی تکن لگے تساں کنکریٹ پلانٹ نی، اور اس سائیڈ پر لوڈنگ جڑی ہے نا ہوئی گئی ہے۔ ادھر سعد بھائی کی تکیا ہوا، جلنے ہیں سعد بھائی کی جناب سلام دعا کرنے ہیں۔ بخیر آگلے، بخیر آگلے۔ کافی زیادہ سٹاک جڑا نا یہ جمع ہوئی گیا ہوا ہے۔ اور باقی اس سائیڈ پر ہن لئی کے جائی رہے ہیں میرپور سائیڈ۔ ادھر جناب سعد بھائی بیٹھے ہیں، چاہ شاہ پی رہے ہیں، ماشاءاللہ۔ ٹھیک ہو؟ صحت کیسی ہے؟ اور سب خیریت؟ موسم کیسا ہے؟ موسم، رات کو بارش ہوئی۔ رات کو بارش ہوئی؟ واہ، آپ کے تو ساری طرف ہی سوئمنگ پول بنے ہوئے ہیں۔ ڈینگی سپرے والوں کو بلانا پڑے گا۔ صحیح بات ہے۔ جگہ جگہ۔ ہاں جی، السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ہاں جی، ٹھیک ہو؟ تجربہ گاہ کھلی ہے۔ واہ۔ جی جناب، سعد بھائی کول گیا، اتھے بہی گیا، پھر چاہ شاہ پیتی ہے۔ اس وجہ تو ہن اس سائیڈ پر تساں کی ہن دسنے آں کہ فولڈنگ جیڑی ہے نا، او لان لگے ہوئے نے۔ ادھر جناب سروس سٹیشن کھلے آ۔ او اگے پانی گھٹ سی تھلے، اگے گھٹ سی۔ تھوڑی رہی گئی ہے فولڈنگ، اے لان لگے ہوئے۔ راتی بارش ہوئی ہے نا، ساریاں پلیٹاں نے اوپر ہی ہوئی ہے، اس وجہ تو جیڑا نا پانی جمع ہویا وچ صحیح۔ نال ہی جناب دوسرا ٹریلا بھی آئی گیا ہوا ہے، امتیاز بھائی آئی گئے جناب، اور سیمنٹ آئی گیا جناب میرپور والی سائیڈ پر۔ پہلا ٹریلا بھی اس پر شٹرنگ پلیٹاں سن، اور تساں پتہ کہ رٹھوعہ ہریام برج نا جتنا کم ہویا نا، او انہاں دوواں ٹریلیاں پر ہویا ہوا ہے۔ اور بہت زیادہ انہاں چکر لائے نے میرپور نے، اور بہت زیادہ ورکنگ کیتی ہے انہاں۔ اور ہن ریورس کری کے تے اس جگہ پر لاسن اور پھر سیمنٹ جیڑا نا اس کی لوڈ کرسن جناب ٹاپ والی ٹینکی نے اندر۔ کنکریٹ نا کم تساں پتہ کہ بہت زیادہ تیزی نال جاری ہے، اور میرپور سائیڈ پر بھی نالیاں نا جیڑا ٹاپ ہے نا، اس نے کنکریٹ چاہینی ہے۔ اس تو علاوہ اسلام گڑھ سائیڈ پر بھی کنکریٹ جائی رہی ہے، اور اس ویلے سیمنٹ جیڑا ہے وہ پہنچی آیا میرپور سائیڈ۔ اے سی اس وقت تک نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اور کنکریٹ پلانٹ نا تساں کی ویو تکایا ہوا ہے۔ اس ولاگ وچ ہن مکی اجازت، انشاءاللہ نیکسٹ جیڑی اپڈیٹ ہوئی اس نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تساں سارے نے پیار محبت آ، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا وا۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔